جو هي محبوب دوست من موهيندڙ ميزبان ارشاد جاگيراڻي ٽي وي جي دنيا کان اڳ ريڊيو جي دنيا جو هڪ مقبول ڪمپيئر رهيو آهي ۽ هن وقت به ريڊيو پاڪستان خيرپور تي سندس ميزباني ۾ موتين مالها پروگرام رات جي وڳڙي ۾ ريڊيو ٻڌندڙن جا من موهيندو رهي ٿو. الله تعاليٰ ارشاد جاگيراڻيء کي مٺي آواز سان گڏ گفتگوء ۾ سهڻن لفظن جي اڻت جو اهڙو ته خوبصورت ڏانء ڏنو آهي جو ٻڌندڙ کيس ٻڌندا ئي رهجي ويندا آهن. ارشاد جاگيراڻيء جي سنڌي ٻوليء ۾ تلفظ جي ادائگي ته ايتري سٺي ۽ سهڻي آهي جو سندس گهر جي ٻولي بلوچي هوندي به ريڊيو پاڪستان خيرپور کيس سنڌيء ۾ انائوسر ايپروو ڪيو ۽ بعد ۾ لکڻ، پڙهڻ ۽ ڳالهائڻ جي خداداد صلاحيتن کيس ڪمپيئر بڻائي ڇڏيو ۽ ڪمپيئر به اهڙو جو جتي ڳالهائي ريڊيو هجي يا ٽي وي هو پنهنجي مٺي آواز ۽ انداز سان ماڻهن تي منڊ هڻڻ ۾ دير ئي ناهي ڪندو. سندس ڳالهيون دلين تي ڌاڙا هڻنديون آهن. سندس مرڪون ماڻهن کي بيحد وڻنديون آهن. ريڊيو، ٽي وي ۽ اسٽيج جو هي مايا ناز ڪمپيئر هڪ بهترين شاعر به آهي. ڪيسٽ جي دنيا جي اوج ۾ ڪيترن ئي فنڪارن ارشاد جاگيراڻيء جي شاعريء کي ڳايو ۽ خوب نالو ڪمايو. پيشي جي لحاظ کان ارشاد جاگيراڻي هڪ وڪيل آهي، پر جيئن ته سندس سرت ۽ ساڃاهه ۾ صلاحيتن جا ڀاو تمام گهڻا آهن، ان ڪري هو مختلف وقتن تي مختلف رسالن جو ايڊيٽر به رهيو آهي. ٽي ويء جي دنيا ۾ بطور نيوز ڪاسٽر ارشاد جاگيراڻيء پير پاتو ۽ پوء سندس موڊ ۽ مزاج مطابق کيس رابيل جهڙي رات جو ميزبان رکيو ويو، جيڪو سندس شيري گفتار سبب ڏسندڙن ۾ بيحد مقبول آهي. رابيل جهڙي رات جا سڄي دنيا ۾ تمام گهڻا مداح آهن. هي هڪ ڪامياب پروگرام آهي ۽ هن پروگرام جي ڪاميابيء جو راز ارشاد جاگيراڻي پاڻ ئي آهي. ارشاد جاگيراڻي پنهنجي شخصيت ۾ مٺو ۽ انتهائي سٺو ماڻهو آهي. اڄ هن من گهري محبوب دوست کي اسان دل جي گهراين سان سندس جنم ڏينهن تي مبارڪون ۽ واڌايون ڏيون ٿا ۽ دعا ڪيون ٿا ته شال ارشاد جاگيراڻي مرڪن ۽ ٽهڪن جا ميلاپ ڪري ۽ ڏسندڙن ۽ ٻڌندڙن جي ساعتن ۽ سماعتن کي سرور ڏيندو رهي.